سلام طعني هبلي كبرات فتوات تخطت مدب سابوين تايم سلمون كم تلمود ناس عزحرنا يوم حصرت الوان زنام زينات حزنا لكم مسئنا لنا نسناي مكتالكم نعدم فلما عند نتاتهم نباخم كنبل أبي كتما مقالة تفاتيرو زنبرة سقع الزفات وطري مولو السخينو نابي سلام كم زيتا سقاقرة تقليسو زرزر حبريتاك هلونا يوم قاب إرتراس زيتا سمعو كلتا آزيوم زحقوسو حبريتاون أبي مدلاونا كترخبوهم بانك حساب قصري ددبيتن عددين كم زيت عصوه تقليسو أبز قداون زرزر حبريتا كهلونا يوم ميجر جنرال تقلب رحان آرقايون كاب بوليتيكا تقري مولو عرسو كم زقلله تقيسولهم أبز قداون توسخي زرزر حبريتا كهلونا يوم بركز بولو علتا مدلو زكاتته نيلو ما عند حبريتانا اسكع فصام بمزنح تكتاتلون عدم سنة صنيتم بانك حساب قصري ددبيتن عددين تعاصيو بزبل كسراچو زو على سفي حبريتا كاب حق زرحقه حسوت مخانو تغليصو بركز بول عبيت معخنا زينا انكي ترفو نز حبريتا زكسراچو ويلوم ميدياناون ابز غداي حبريتا سراچو منبارو ذكر انتخون ابز غداي تفطيرون صنح سحتت بزاغاطامي قرتا ندحتتنا ناي ددبيتن عددين بانك حساب قصري كم زيت عصوا ددبيت بعلو ابعلاو فيسبوك غصو اب ززركو حبريتا أرقاقصلهم بتمساسالون ني عدداي بانك حساب قصري كم زيت عصوة تكفاه إيتوبيا جنفر مقالس تغسى انتخون تتكال كم قدمو لما عنتون حسابون رنك أساسا كم زو عالم سرحتنيا بانك نقد إيتوبيا أبي كتما مقالة نتكفاه إيتوبيا أبي زلاخو حبريتا كم زرقاقصلو تغيسلهم ميجر جنرال تخلب رحان آرقاي مولو كابي بوليتيكا من قصقاس عرسو كم زقلله قليسو ميجر جنرال تقلب رحان آرقاي أبي بوليتيكا تقرين واتحادرو من قصقاس تقرين ننوح زبول عامتات كم صنح زنقرر له انتخون لما عندي أب علاو فيسبوك قصو أب زرقوحو حابريتا كابي بوليتيكا تقرين مولو عرسو كم زقلله آرقا كيسولهم ميجر جنرال تخلب رحان آرقاي كم زتقاسم نعسر عامتات أب 10 عامت برتا وقالسي حزب تقرين كم تقارله دحر مقلص نلعلي 10 عامتات ون أب الزبن السلطان هو دغ اب إفيدري بمسرح كم زغلغله تقيسلهم اب لعلي حزب تግራይ تعوجو اب زنبره جونسايد الكوينات ون ناب برخا بمورد نحزبو كبيد تغادلو بمكاد مسوعت نفال وريدو كم زنبره ززخرم ميجر جنرال تخلب رحان آرقاي اب زحلفو عامتات مالت ون دحري ناي سممعنت بريتوريا اب زتوسنه ناي بيزنس سرحتي ساتف كم زنبره غون ون اب بوليتيكا تግራይ ينقساس كم زنبره كتقس كيليوم يخون برد دحر حزم أبي بوليتيكا وخونه مس ميديا استتحازو من قصقاسات فاتسيمو كم زي الساتف نابي محبراو ميديا ونكل كم زي بله كتاقس ترايلو ميجر جنرال تغلب رحان آرقاي أبي قصال زهلو من قصقاس دما مس تكنولوجين انتربرنرشيب زتتحاز كم زخون زتقاس انتخون أبي محبراو قداون بعتوب كم سرح آرقا قصلهم أب كتما مقالة تفاتيرو زنبره نهزب الشغلة قداي أب موداتها أب مولو مردات بزحو بسلام كم استفتحة تقليصلهم نايت اي توخسنه ناي بومبي فنجرا زترائلو اتنايت مالو واتخادرو من قصقاسم بسفحو ناب مرداء ماتيو ناب مقالة آتم زنبور السراويتون كاب مقالة كم زوصو تقليصلهم تمالي برين دشكان زركبهم بركز زبول عصورات حزم كبابي 7 كم زخون استنقر لما أبالات آرمي سلاسان حدن كم زخون زتتقصو عبال السراويت مكلخال تقري نابي كتما مقالة بمئتاو نوانا بيت صحفة الدجان بيرو كم زتقوضاصرو هوا حالفون ندم صويانة تقري تليفزيون حاويسون نيفم مقالون عبي تحت غزترام كم زتو تتقيسو نيرو يوم دحريو بستقابره سفيح مرداقن نابي السلام كم زتمزه تقليسولهم عبزو قداي بريزيدنت كزيوم محدار تقري ليتنال جنرال تادسو وردون مجلس كزرقح تثبيت كم زقبر تتقيسولهم
ባንክ ልምዓት ኣፍሪካ ኣብ መላእ ሃገር መሰረተ ልምዓት ንምሕያል ቁጠባዊ ዕድላት ንምስፍፋሕ ርጉእ ኩነታት ንምፍጣር ዝኽእል ግዝያዊ ስትራቴጂካዊ ውጥን ከም ዝሓንፀፀ ተገሊጹ። ኤርትራ ምስ ብድሆታት ትሑት ኣፍራይነትን ክሊማ ጸቕጥታት ውስን መሰረተ ልምዓት ንኡስ ብሕታዊ ጽላት እናገጥመት ምቕሉል ቁጠባዊ ዕቤት ተመዝግብ ከም ዘላ ዝገለጸ ባንክ ልምዓት ኣፍሪካ ኣብ ሰለስተ ቀንዲ ሜላታት ማለት እውን ጸዓት ማይን ጽሬትን ከምኡን ቁጠባዊ ፋይናንሳዊ ምሕደራ ንዝህቦ ሓገዝ ከም ዘስፍሖ ሓቢሩሎም። ኣብ መዳይ ጸዓት እቲ ባንኪ ምስ ኤርትራ ብምትሕብባር ዘተኣማምን ብርታዕ ዋጋ ኣገልግሎት ሓይሊ ኤሌክትሪክ ንምስፋሕ ኣብ ተተካዕ ጸዓት ኣተኪሩ ከም ዝዓይ ኣብ መርበብ ሓበሬቱ ዘውፅኦ ሓበሬታ ይረድም። ኣቕርቦት ጸዓት እንድሕር ተተማሓይሹ ሓደ ነገር ንምፍራይ ዝገብርዎ ወጻእታት ከም ዝቐንስ ኢንዱስትሪ ሕርሻ ከም ዝመሓየሽ ከምኡውን ንስድራ ቤታት ንእሽተን ትካላት ሓደሽቲ ዕድላት ክፈጥረሎም ተጽቢት ከም ዝግበር ገሊጹሎም። ባንክ ልምዓት ኣፍሪካ ቅልውላው ጸዓት ኤርትራ ንምቅላል ኣብ 2023 ብኣቆጻጽራ ምዕራባውያን ናይ $50 ሚልዮን ምውህላል ክገብር ምስ መንግስቲ ናይቲ ሃገር ስምምዕነት ከቲሙ ነይሩ እዩ። እቲ ገንዘብ ኣብ ከባቢ ከተማ ደቂ ኣምሓረ ነዚ ትካል ናይ 30 ሜጋዋት ጸሓያዊ መመንጨዊ ጸዓት ንምምዕባል ክውዕል ምዃኑ እውን ሓቢሩሎም። እቲ ባንኪ ኤርትራ በቲ ዘይእኹል ዘይስሩዕ ክቡርን በካልን ቀረብ ጸዓት ክትሳቐ ምጽንሓ እውን ኣዘኻኺሩሎም። ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ምስ መንግስታውያን ማዕኸናት ዜና ኣብ ዘካየዱ ቃለ መሕተት እውን ነቲ ካብ 120 ሜጋዋት ዘይሓልፍ ዘሎ ዓቕሚ ናብ 360 ክብ ንምባል መደባት ከም ዘሎ መጥቃስ እውን ቢቢሲ ኣብ ጸብጻቡ ኣዘኻኺሩሎም። መንግስቲ ኤርትራ ንኣስታት 18 ዓመታት ኣብ ወተሃደራዊ ቤት ማእሰርቲ ማሰረዋ ተኣሲሮም ዝጸንሑ 13 ሰባት ከም ዝፈትሐ ስድራ እቶም እስራት ንቢቢሲ ኣብ ዝሃብዎ ቃል ጠቒሶም። እዞም ነጋዶ ኣባላት ፖሊስን ሞያውያን ዝርከቦም እስራት ትማሊ 4 ተሓሳስ 2025 ብኣቆጻጽራ ምዕራባውያን ናብ ስድራ ቤቶም ከም ዝተጸንበሩ እዩ ቢቢሲ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ዝገለጸ። እዞም እስራት ንጉዳይ ክልተ ነጋዶ ስዒቡ ኣብ ልዕሊ ሓላፊ ውሽጣዊ ጸጥታ ኤርትራ ብርጋዴር ጀነራል ስምዖን ገብረ ድንግል ፈተነ ቅትለት ድሕሪ ምፍጻሙ ካብ ጥቅምቲ 2007 ኣትሒዞም ኣብ ቤት ማእሰርቲ ዝጸንሑ ምዃኖም ሓደ ስሙ ክጥቀስ ዘይደለየ ንሓያሎ ዓመታት ኣብ ማሰረዋ ተኣሲሩ ዝነበረ ሓቢሩሎም። ምስቲ ጉዳይ ብዝተሓዝ ልዕሊ 30 ሰባት ዝግመቱ ተኣሲሮም ምንባሮም ከም ሃለቃ ብርሃን ዓዲ ያዕቆብ ዝመሰሉ እውን በቲ እዋን ክፍትሑ ዝኽኣሉ እንትኾኑ 20 ሰባት ግን ክሳዕ ሕዚ ኣብ ትሕቲ ጽኑዕ ቀይዲ ከም ዝጸንሑ ወሲኹ ይገልጽ። ኦሎምፒያዊ ተቐዳዳማይ ብሽክሌታ ዝነበረ ነጋዳይ ዘርኣጋብር ገብረ ህይወት ፍሉጥ ነጋዶ ዝነበሩ ተስፋለ መንግስቲ ኣብን በኽሩ መብራህቱን ከምኡውን ክልተ ኣሕዋት ኢንጂነር ዳዊት ሃብተማርያምን ጆሜትራ ማቴዎስ ሃብተማርያም ይርከቦም። ብተወሳኺ 6 ኣባላት ፖሊስ ኤርትራ ሓላፊ ምክልኻል ገበን ዝነበረ ኮሎኔል ኣስመሮም ገብረ ወልድን ሓላፊ ወንጀል ምርመራ ዝነበረ ኮሎኔል ጎይቶም ገብረ ስላሴ ወዲ በኺት ሓላፊ ፋይናንስ ምምሕዳር ዝነበረ ኮሎኔል ሰለሞን ብርሃን ሓላፊ ምክትታል ወይ ከዓ ሰርቪላንስ ዝነበረ ሜጀር ፍሬዝጊ ሃብተስኪ ሓላፊ ምክትታል ዕጸፋርስ ተመሳሳሊ ጉዳያት ዝነበረ ካፒተን ተኪየ ገብረ ህይወት ላዕለዋይ መርማሪ ሌተናል ኮሎኔል ኢሳያስ ዮሴፍ ሜጀር ተስፋ ልደት እያሱ እዮም። ብዘይካዚኦም ኣባላት ውሽጣዊ ጸጥታ ዝነበረ ሜጀር ጎይቶም ኣርኣያ ወዲ ቢኒ ካብቶም ወፂኦም ዘለዉ ምዃኑ እቲ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ክብል ቢቢሲ ኣብ ዘርጎ ሓበሬታ ይገልጽ። ኮሎኔል ጎይቶም ኣብ 2011 ምስ ዝወፁ 5 ሰባት ተለቒቑ ዝነበረ እንትኸውን ድሕሪ 3 ዓመት ዳግም ተኣሲሩ ይክበል እቲ ጸብጻብ ይጠቅስ። ምስኦም ተኣሲሩ ዝነበረ ኮሎኔል ገብረተንሳይ ገብረ ሚካኤል ወዲ ገሬ ድማ ኣብቲ ቤት ማእሰርትን ከሎ 2011 ብኣቆጻጽራ ምዕራባውያን ህይወቱ ክሓልፍ ከም ዝኽኣለ ጸብጻብ ቢቢሲ ያመላኽት።